مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی ما گپ کناں مذہبی رسم و رواج ءَ کہ مذہبی قانون یا کہ اسلام اور شریعت ءِ حوالے ءِ سرا کہ اسلام گوشنت کہ اسلام مذہب، درائیں مذہب کہ ہستاں آ انسانی زندگی ءِ ترتیب دئیگ ءِ ہاترا جوڑ بوتگاں۔ گڑا اے مذہبی جماعتانی کرد پہ سوسائٹی ءِ ہاترا، پہ چاگرد ءِ ہاترا چنچو پازیٹیو یا کہ شریں، چنچو کار کنگا یاں، یا کہ شریعت ءِ جند وت چی یے اور شریعت ءَ انسانی زندگی ءِ سرا چنچو اثر داتا یا کہ انسانی زندگی ءَ را چے وڑا شیپ داتا۔ تو مروچی کہ مئے مہمان واجہ مفتی محمد آصف بلوچ کہ آ وت، مفتی صاحب وت یک اسکالرے، مذہبی اسکالرے، اور آئی بازیں فالوور ہستن کہ آ ہر علاقہ ءِ تہا یا کہ پنجگور ءِ تہا ہر جمعہ ءَ خطاب کنت و مخلوق ءَ ترا مذہبی درس دنت و آئی ءَ را یک سرٹیفائیڈ مفتی یے۔ تو آئی حوالے ءَ ہما مذہبی کہ قانون ہستاں کہ آ انسانی زندگی ہاترا آیاں، گڑا آیانی سرا ما باز جست ایر کناں کہ آ شرعی جست بنت یا کہ مذہبی جست بنت، زکات ءِ حوالے ءَ، مردمانی حقوق العباد ءَ کہ انسانی حقانی حوالے ءَ، حج ءِ حوالے ءَ، عمرہ ءِ حوالے ءَ، یا کہ سور و آروسانی رسم و رواج ءِ حوالے ءَ مذہب چے گوشیت اور انسانی ظلم و زوراکی ءِ دیم ءَ اوشتگ ءِ ہاترا ہمے پیمیں جست انت کہ آ مذہب ءِ حوالے ءَ کہ مذہب آیانا چے رنگ ءَ بیان کنت و آیانی مفہوم مذہب ءِ تہ چی انت۔ گڑا مذہبی پارٹی کہ استاں، آ مرچی پرچا آ رنگ ءَ کارا نیاں اور مذہب انی، مذہب ءَ بلوچ ءِ یا کہ عام مردم ءِ یا مسلمان ءِ زندگی ءَ را چے وڑا شیپ داتا، گڑا بیائی اے مراگش ءِ پوڈکاسٹ ءَ گوں واجہ مفتی محمد آصف صاحب ءَ۔ دروت و درہبات مفتی صاحب، ترا ما گدان ٹی وی ءَ وش اتک کنگ سک دیر ءَ بعد، تو 2 سال بی، منی خیال 2 سال ءَ گیش ایں کہ تو دست ءَ کپتگ ئے مرچی، اور ترا ما گدان ءَ یک برے پدا وش اتک کناں۔ تئی منتوار کہ تو اتک ئے مارا شرف دات۔ منتوار شمس جان، تو مزنیں وہدے ءَ بعد مارا یات کرت، تقریباً کورونا ءَ بعد 3 سال بی، 4 سال بی، 4 سال ءَ بعد تو مارا یات کرت، شمئے درگاہ ءَ پدا ما حاضر بوتاں ہمیشی۔ منتوار۔ یک اصل انٹرنیٹ ءِ مسئلہ پنجگور ءَ، شما پمیشکا با لوٹاں کہ شما ہر وھد ہم بیاراں۔ بلے مرچی ما چوناہا شمئے اے مراگش کہ ہستیں، خاص کر کہ ما شمئے چونکہ تعلق گوں مذہب ءَ ایں اور شما مفتی ئے، تو گیشتر مئے جست کہ استاں، شرعی حوالے ءَ باں، مذہب ءِ حوالے ءَ باں، کہ تانکہ مئے چاروک بزاناں، بلے ما جست بنیادی بیسک لیول ءَ چہ بنت۔ یک جستے پیسر ءَ کمو گیشیں کہ مفتی محمد آصف، مفتی اے ہما، اے چی اے؟ مفتی اے کورسے کنگ ءَ چی بی اور مفتیانی پدا کار چی بیت شمئے؟ مستریں مفتی تو اللہ پاک ایں۔ قل اللہ یفتیکم فی الکلالہ۔ اللہ پاک قرآن ءِ تہا ارشاد فرمائینی کہ بعض معاملات ءِ تہا اللہ تبارک و تعالی وتی ہما احکاماتاں کہ واضح کن، آ وتی نام ءِ سرا بھی فتوی ءَ استعمال کن کہ من اللہ فتوی دئیں۔ باقی انو مئے موجودہ چاگرد ءِ معاشرہ ءِ اصطلاح ءِ تہا مفتی ہمارا گوشاں کہ تی فقہی روزمرہ ءِ معاملاتاں قرآن و حدیث ءِ روشنی ءَ گیش و گیوار پکاں اور امت ءَ را عام و خاص ءِ رہنمائی پکاں۔ آسان الفاظ۔ مطلب ایشی واسطہ یک کورسے کنگ لوٹی جدائیں؟ جی ہاں، اے مئے کہ ما الحمدللہ حفظ بھی کرتا، درس نظامی ءِ کہ یک کورسے ہستیں مدارسانی تہا عالمانی۔ جی، جی۔ شاہی بعد اکثر و بیشتر مدارسانی تہا منیمم 2 سال، میکسیمم 3 سال ءِ یک کورسے کیت ایں۔ تو آئی تہا مطلب کہ ترا اصول افتاء، فتوی، آئی تہا میراث کیت ایں اور نظام شمسی، فلکیات، ہما جو موٹا موٹا چیز کہ تئی معاشرہ تہا چی بوگا ایں، آنی باری ءَ ترا سرپدی داں، آ ترا باقاعدہ مفتی جوڑ نہ کاں، بلکہ ترا ہما لین ءَ ہما کشک ءِ جندا ترا پیش داری، یک کشکے پیش داری ترا۔ نوں گڑا تو کائے وتی معاشرہ ءِ تہا کار کنے، بلکہ یک اصولے، اتھنٹک اصولے مئے چیئے تہا، شرعی ہما اصول فقہ ءِ تہا کہ من لم یعرف العرف فهو جاہل۔ آ مردم کہ وتی چاگرد ءِ، چپ و چاگرد ءَ کہ چی بوگا ایں، ای معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا، اگر اے مردم شہ چیزا ناسرپد ایں، سرپد نہ ایں، گڑا آ جاہل ایں۔ باید ہمیش ایں کہ ارا وتی ماحول ءِ تمامیں چیزانی علم ارا بہ بیت ایں کہ چی بوگا ایں۔ دومی نیمگ ءَ پدا یکے کیت کہ ارا گوشاں علامہ، علامہ طاہر القادری، علامہ اقبال، دگہ یکے کیت کہ مولانا، اے چی ایں؟ چونی علامہ تو عربی لغت ءِ اعتبار ءَ بچارے، ہما مردم ءَ را گوشے کہ آئی معلومات سکا زیادہ ایں۔ عالمے۔ کہ شہ عالم ءَ بڑھ کر آ علامہ ایں۔ ہاں، مبالغہ ءِ جیسے صیغہ ایں نا، مطلب ایش کہ علامہ، ایشی کرا علم و زانت سکا زیادہ ایں۔ نو مرچی باندا یکی زر دنت، دومی روچی من علامہ بگوشی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اب علامہ ہمائیں کہ مخلوق بزاں کہ آئی علم ءَ وت واقف بی۔ اچھا، نو کائیں مذہبی حوالے چہ، چوناہا کہ ما مذہب ءِ کہ نام ءَ گراں گڑا ہمے گندگ بی کہ مذہب ءِ پنچ ستون ایں، یعنی پنچیں ارکانانی سر ءَ مذہب اوشتاتا۔ نو ہمے پنچیں ستونانی اہمیت چی ایں؟ اور یک مسلمانے ءِ روزمرہ زندگی ءِ تہا، عام زندگی ءِ تہا، اے عام زندگی ءَ را اے چے وڑا شیپ دات کرت کناں، چون آرگنائز کرت کناں؟ واجہ شمس جان، دین اسلام یک مکمل ضابطہ حیاتے۔ مکمل ضابطہ حیاتے کہ انسان ءِ زندگی ءِ تہا ہرچ قسم ءِ معاملات بی، تر و ہشک ءَ دین اسلام ءِ تہا موجود ایں۔ رطب ولا یابس الا فی کتاب مبین۔ چاہے تئی معاملات بہ باں، چاہے تئی معاشرت بہ بی، چاہے تئی کجام قسم اخلاقیات، اے درائیں چیز دین ءِ تہا استاں۔ اور اے کہ شما دین ءِ ستون ءِ متعلق گپ جت، اے عبادات آں۔ بنی الاسلام علی خمس، اسلام ءِ بنیاد پنچ ستون ءِ سرا ایں۔ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ و صوم رمضان و حج البیت من استطاع الیہ سبیلا، کلمہ شہادتیں، نمازیں، روچگیں، زکاتیں، حجیں، عبادات ءِ تہا عبادات ءِ بنیاد آں کہ آئی سرا تو اس کرت کنے۔ مسلمان اور کافر ءِ درمیان جو بیسک ہما تو چی گوشے، ہمے نمونہ کہ تو فرق کنگ لوٹے مسلمان نہ۔ دومی اے کہ مفتی صاحب، چوناہا شریعت ءِ حوالے ءَ ما اکثر گپ کناں اور گنداں کہ ہرچ گپے شرعی ایں، غیر شرعی ایں، عموماً کہ چاگردانی تہا ایشانی تہا ڈسکس بیت اور گپ بی، بلے تو مئے چاروکاں کمو سرپد کن کہ مئے شریعت ءِ جند ءِ مفہوم چی ایں اور مسلمانانی رہبند ءِ تہا شریعت ءِ کرد چی آں؟ بچار، شریعت ءِ تہا جو کہ مئے دین ہے نا، دین اسلام، اول تو اے ذہن ءِ تہا بہ منندی کہ دین اسلام ءَ دین فطرت انت تئی۔ شہ تئی فطرت ءَ شہ ہٹ کر چوشیں کارے، چوشیں حکمے ترا نہ پرمانی، تئی فطرت ءَ ہما سیدھا سیدھا ترا ہما سیدھا کشکا ترا با۔ کل مثلاً کجام زاہ کہ پیدا بیتے نا، آ فطرت ءِ سرا پیدا بی لازم، انسان ءِ فطرت کجام ڈول ایں زاہ تو انسان ءِ زاہ کی ہما مطابق پیدا بیتے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، کل مولود یولد علی فطرت الاسلام، ہر زاہگے کہ پیدا بیتے آ وتی نیچر ءِ سرا پیدا بیتے اور اسلام بھی نیچر ہے۔ ہما نیچر کہ انسانیت ءِ کہ اللہ تبارک و تعالی دین اسلام ءَ را ہمائی مطابق راہ داتا، جوڑ کرتا، پیدا کرتا۔ لا یکلف اللہ نفسا الا وسعها، شہ انسان ءِ وس و واک ءَ چہ ڈن اللہ پاک ءَ انسان ءَ را اے وڑیں چیزے ءَ مکلف جوڑ نہ کرتا کہ شہ انسان ءِ وس و واک ءَ ڈن ایں۔ اے وڑ ترا گوشی تو چھت ءَ دور بگاں یا برو آسمان ءِ سرا لکپ، مطلب چیک اینڈ بیلنس کہ تئی جو لائف ایں، زندگی ایں، ہر یک جوانیں طریقہ یا جوانیں قرآن و حدیث ءِ مطابق ءَ شریں رہنمائی ءِ نام دین اسلام ءِ شریعت ایں، تئی فطرت ءِ مطابق ءَ ترا چلائینی، تئی معاملاتاں درست کن، تئی معاشراتاں درست بکن، کس ءَ را تنگ و تکلیف مکن، کس ءَ را نقصان مدے، کس ءَ را اذیت۔ جی مفتی صاحب، چون ما گپا اتاں شریعت ءِ حوالے ءَ اور اسلامی قانونانی حوالے ءَ، بلے زیادہ تر مردمانی یک کنفیوژن ہستیں یا کہ سوالاں یا جستاں کہ ہستنت کہ زالبولانی حوالے ءَ، گڑا زالبولانی حقانی بابت ءَ شریعت یا اسلام میں چی گوشی یا اسلامی شو چمشانک چی ہاں اور شریعت ءِ تفسیراں زالبولانی زند ءِ سرا چے وڑیں اثر دور داتا؟ انچو کہ ما ساری شمارا عرض کو کہ دین اسلام دین فطرت تے، شہ درساں ساری اے زانگ لوٹی کہ زالبولانی حقوقانی ڈیفینیشن جن چی ہے؟ آیا اے چیزا کئے طے کن کہ زالبولانی جو بیسک حق و حقوق، بیسک رائٹس چی ہیں زالبولانی؟ باقی اگر چمشانکی تو دور بدیے قرآن و سنت ءِ تہا، قرآن و حدیث ءِ تہا، تو دین اسلام ءَ مارا ہمی وڑ لگی جو اللہ پاک ءَ انسان ءَ را عقل سلیمی داتا، تو مارا ہمی وڑ لگی کہ انکا زیادہ کہ جنی آدمانی جان، مال اور عزت، عصمت، حقوقانی کہ دین اسلام کہ محافظ ایں، شاید دگہ مذہبی تہا انکہ زیادہ اشی چیشنتے ہما حقوق نیستاں۔ چاہے جنی آدم کجام شکل ءِ تہا ایں، اگر گہار ایں تو آئی، جنک ایں آئی، اور لوگ بانک ایں آئی، ہما حقوق پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم واضح طورا، بلکہ حدیثی منی ذہن ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، خیرکم خیرکم لأہلکم، شہ شمئے تہا بہترین مردم ہمائیں کہ وتی گسے مردما جوانیں سلوک کن۔ و انا خیر لأہلہ، اور من اللہ ءِ رسول شہ شما درسا چہ بہترین سلوک کنی گوں وتی گسے مردما۔ اور فرمائیں اگر یک مردمے ءِ گہارے یا کہ جنکے ءِ آئی طلاق بوت یا کہ آئی مرد ءَ وفات کرت، تو آرا کائے گوں خندہ پیشانی ءَ چوشنتی وتی گسا کہ نادین ئے، اور اگر تئی آ لنکئی نان وا، اے تئی تمامیں صدقاں چہ بہترین صدقہ ای۔ اور فرمائیت کہ آ مردم کہ وتی جنک کہ زہگا جوان پرورش کن، جوان تربیت کن، اور اے لنکک کہ واجہ اشارہ فرمائیت، لنکک مبارک، کہ من و آ قیامت ءِ روچ ءَ چو اے ڈول اے پیم باں۔ انکہ حقوق شریعت ءَ مطلب اش کہ زالبولانی کہ بیان کرتا۔ پدا ما گپ کہتے ہیں کہ نو حقوقانی ڈیفینیشن چی ایں، کجام حق کہ کجام وڑا سمجھی، آلے کہ وتی سوچ انجی ہو۔ لہتے ہستن کہ اخلاقی حوالے ءَ یا کہ تو گوشت کرت کنے کہ ہم ہیومن رائٹس ءِ حوالے ءَ لہتیں حق کہ جنین و مردین جتائیں قومانی تہا، جتائیں مذہبانی تہا۔ گڑا ما اکثر گندگا ایں کہ یکی بیتا ایموشنل تہیگیں، یکی ڈنا فزیکلی۔ نو ما گنداں کہ گیشتر ہرچی کہ مذہبی مردم ایں، چاہے مفتی ایں، چاہے عالم ایں، ہر یکے چار چار جنین گتا۔ گڑا ادا مذہب چی گوشی اور ما پرچا گیشتر مذہبی مردم زیادہ سور کرتا، ایشی سبب چی ایں؟ دوئی مردم دل وشیں کہ چار چار گر۔ باقی بوجھ سرا نہیں۔ باقی قرآن ءِ حوالہ میں بچاراں، اللہ پاک ارشاد فرمائنی، فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع فإن خفتم ألا تعدلوا فواحدة۔ چارے اجازت استیں، اے ہما صورت ءِ تہا کہ اگر تو برابری کنے، ہر یکی ءِ کول و بٹوی نعرہ یا روٹی کپڑا مکانہ برابر کنے، نان نفقہ، سکنا، رہائش، اور مہر و گوننگو، مہر و محبت۔ ہاں، فائنانشلی ترا مطلب درائیں چیز برابر بے۔ گپ پہ جنگے تے سمجھتے شما؟ من گو کہ اے روٹی کپڑا مکانہ چہ علاوہ ایموشنلی لہتے چیز بنتے ہیں، درجہ ہیں، مہر ہیں کہ چارر با یک وقت دات کرت کن۔ ہاں، ہاں، درائیں چیزیں دات کرت پہ کن، گڑا مطلب اشیں کہ تو ٹھیک ہے۔ اور دیما پدا اللہ ارشاد فرمائیں، وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً، اگر شما اے چیز کرت نہ کنی، گڑا مطلب اشیں یکی سر گزارہ بکنی۔ جوان، چونکہ زالبولانی حوالہ گپ بوئیں، گڑا آیا بازیں اکثر اخباری اسٹیٹمنٹ کاینت، اود ملک ءِ تہا یا کہ ایدگہ جاگہاں کہ جنینانی سربراہی ءِ حوالے ءَ، آیا اسلامی حوالے ءَ یا کہ شما فکر ءِ حوالے ءَ کہ آیا زالبول اسلامی ادارہانی تہا یا ملکی ادارہانی تہا مستری، یعنی ذمہ واری، عہدہ، یا کہ لیڈرشپ یا کہ دگہ ذمہ داری کہ استاں، اے وڑیں زرت کاں، اگاں ہاں گوں دلیلاں گپ کن، اگاں اناں ہم گوں دلیلاں گپ کن۔ ہر یک شعبہ ءِ عہدہ مختلف ہیں۔ اگر زالبول انچیں یک شعبہ ءِ تہا ہیں کہ اودا صرف زالبولی ماحول ہیں اور کہ استیں زالبول واقعتاً کار ہیں، ٹھیک ہے، گڑا اودا مطلب ہے کہ زالبول آئے معاملات پہ سنبھالی۔ مثلاً ایشی کہ زچہ و بچہ معاملات باں یا زالبولانی تعلیمی حوالہ، ادارہ ایڈمنسٹریشن ہیں، یا کہ مطلب ایشی کہ گائناکالوجسٹ، مطلب ایشی کہ شعبہ ہیں، ٹھیک ہے، اودا مطلب ایشی کہ زالبول کے کار ہیں، اودا زالبول بالکل مستری بکنتے ہیں۔ ہاں، باقی حاکمی حوالہ ہاں انچوکا فرمائنتے کہ زالبول ناقصات العقلاں، نو زالبول مئے سر بے حاکم جوڑ مہ باں، پچا سیدھا ما بغیر چون و چرایا، بغیر دگہ چوٹ چپوٹی صاف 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 اللہ پاک ارشاد تی خدمت سنائینی کہ الرجال قوامون علی النساء، اللہ پاک مردین را سربراہ مقرر کرتا جنی آدم سرا۔ نو جنی آدم مئے سرا حاکم جوڑ مہ بیتیں، باقی آ وتی شعبہ تہا، وتی ماحول تہا آ چیز ہستیں، بگا مستری بگا۔ اچھا، دگہ یک چیزے کہ سوسائٹی حوالے ہستیں کہ چب ساری بندات تو ہمیں گپ رہے کہ مذہب انسانی زندگی ترتیب دے کے خاطر جوڑ کنگ بوتا۔ گڑا حالات انچو گوزان باں، مختلفیں جتائیں ملکانی تہا، جتائیں جاگہانی تہا ہزاراں جیڑہ و جنجال پاد کیتیں، زوراور نزور سرا ظلم کاں، یا کہ انچیں پس استاں زاگانی سرا، یا مرداں جنانی سرا، یا کہ حاکم وتی مخلوقات سرا، یا کہ دیکھ مستریں قبیلہ وتی کستریں قبیلہ سرا ظلم و زوراک کاں۔ گڑا اسلام ظلم و زوراکی حوالے ءَ چے گوشی اور خاموش، ہما کہ ظلم و زوراکی دیما خاموش ہیں، آئی بابت ءَ چے گوشی اور ظلم و زوراکی ءِ دارگ ءِ ہاترا چے گوشی؟ بچار واجہ شمس جان، مئے گپا جنگا ہوں آن دی ریکارڈ۔ لازم علماء بھی گوشداراں، ہر طبقہ مردم گوشداراں۔ قرآن شریف ءِ 290 آیاتاں کہ ظلم و زوراکی ءِ خلافا وارد بوتگاں۔ اگر یک گشتن بھی اللہ پاک ارشاد فرمائنتے کہ ظلم حرام ہیں، ظلم ناجائز ہیں، ظلم مکنے، تو بھی مئے واسطہ دلیل اور حجت ات۔ لیکن اللہ پاک انکا تاکید در تاکید فرمائنگا 290 آیات تہا ظلم خلافا۔ اور پدا شمئے دومی سوال کہ آئی باری خاموشی، آ بھی واضح ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، من رأى منكم منكرا فليغيره بيده۔ کجا کہ تو ظلم و زوراکی، منکری، خرابی گندگا ہے، اگر تی دست رو تو دست سرا را بدار۔ صحیح؟ ان لم يستطع فبلسانه، کجا کہ تی دست نہ رو تو زبان استعمال بکا۔ و ان لم يستطع فبقلبه، مرچی دور مطابق اگر تی زبان بھی، مطلب اسے کہ تو استعمال کت نہ کنے، زبان تو اگر مرچی استعمال بکنے، گڑا باندا مردم کس وتی زہگ و جنین کرا اودا گسا نہ وسپی نہ روتیں، گڑا زبان کہ تو استعمال کرت نہ کنے آ چاگرد تہا، گڑا دل تارا خراب بسمجھ۔ وذلك اضعف الایمان، اگر شد و بعد انکا کہ نہ بو، گڑا ایمان جندا چہ خارج۔ گڑا ایش کہ ما گنداں دیریں، اگاں چاگرد حوالے ءَ چونکہ مذہبی جماعت ہم گنداں، کم جماعت نیمگا رہیں کہ اسلامی حوالے ءَ تو اچو ظلم و زوراکی حوالے ءَ کہ مستریں جبر و مستریں ظلم بوگا ہیں، بلے ادا مذہبی جماعت ہچبر ہبر نہ کنگا ہیں، مذہبی ہما کہ عالم و مولانا ہیں، آ ہچبر ہبر نہ کنگا ہیں۔ آیا بقول تئیا ادا نوں گپے جنگ ءَ ہما دور اتک کہ گپے جنگ ءَ ہوں، آئی جان مال، جان محفوظ نہیں، ہمیں ترس ہیں۔ چل، اے گپ تی صحیح ہے کہ معاملات ہر یک یہ مذہبی جو مردم آنی سرا نظر سک بیتے۔ لیکن اے بھی تو دومی پہلو ہے بچار کہ اے ٹرینڈ جوڑیں کجام یک معاملہ بھی آئی مطلب ایش کہ ذمہ داری مذہبی طبقہ سرا کہتے ہیں۔ انو شمس جان، من وتی علاقہ ءِ تہا انو ترا بگوشیں، چکا زیادہ خرابی بوگائیں، چکا زیادہ منافقت بوگائیں، چکا زیادہ معاملات خراب بوگائیں، رشوت ءِ بازار گرما، خیانت بوگائیں، دزی، دری، معاملات، کجا اخلاقی کمزوری، اے آیا اے درا مذہبی مردم چشیں تے یک مذہبی مردم پیش دار۔ اور مذہبی نہ، مذہبی مردم احتجاج نہ کنگا ہیں گپ۔ نہ، منی گوشگ ءِ مطلب چی، ہمیں خرابی کہ تو گوشگ ءَ کہ بوگ آیاں، گڑا اے خرابیانی خلاف ءَ مردم بھی کشگ بیگ ءَ، مردم کسانی تہا ءَ گوں مردماں کشگ ءَ۔ گڑا مذہبی جماعتانی ما گپاں کہ آ مذہبی جماعتاں اسلام ءِ حوالے ءَ، اوشاں کہ ما شرعی و اسلامی حوالے ءَ، تو گڑا ادا پرچا آ گپ نہ کناں، خاموشاں؟ بچار یکا ذمہ داری گو کہ مذہبی مردمانی سرا بھی کہتے ہیں، اور ما ای چیز اعتراف کرتا کہ بے شک ما فرشتہ نہیں ہیں، کمزوری میتا ہوں ہست، میتا کمزوری ہستیں، ما بھی وتی کمزوریاں دور پہ کناں، لیکن من سمجھی کہ قدر اے بہتر ہاں کہ معاملاتانی تہا تی روزمرہ گوناں گوں۔ چلو من نکاح ءِ، جمعہ ءِ نماز ءِ، مسیت ءِ، جنازہ ہنی، آ چیزانی گپا نہ جنی، ٹھیک ہے؟ اور چنی یہ مطلب ہے کہ میں گٹا لوپاں۔ لیکن ما آتی تئی جو گسی معاملات، ڈنڈی دری معاملات، اے کوکار جگہ، فساد، ایشانی روک تھام ءِ واسطہ چکہ زیادہ مطلب ہے کہ وتی کچ و کساسا وتی وسا کنگایاں، وتی مدد تا وت کنگایاں، نہ دگہ سپورٹے، نہ دگہ مددے، نہ کمکے، مطلب ہے کہ اے کنگایاں تو کوریں چما ترمپی ارس تو درائے گا نا۔ شمارا مذہبی مردمان انچو کمک رسگیں، کیرا رسگیں؟ اے چونا حقیقت۔ امریکہ تو نشتگ ئے تو تنی تو 10 ڈالر نہ داتا مرا۔ بلے ملک تہا ہر یک کہ تو مذہبی مردم بچا، طارق مسعود بچا، ڈاکٹر طارق جمیل بچا، ہشت ہشت گاڑیاں، لینڈ کروزراں، نان فری، درائیں چیز برابراں۔ بلا بلائیں جلسہ۔ خیر، ایش گپ دگہ نیمگے شو۔ انچوش کہ بنیاد ءَ تو گوشت کہ ہمے ارکانانی تو گپ جتن تو زکات ءِ ہوں نام گے، بلے بازیں جستاں مردمانی کہ آ بازیں چیزاں کنفیوز آں یا کہ ہم کنٹروورشل تو گوشے بقول انگریزانی ءَ کہ آ ہمے سمجھگا نیا، کلیئر نیا۔ یکے وشے کہ زکوٰۃ جند مفہوم چی ہیں، زکوٰۃ پرچہ دیگ بی اور زکوٰۃ کے دات کن، اور دومی شے کہ زکوٰۃ کیا را دات کرت کنے۔ اللہ تبارک و تعالی انچو کہ اسلام بنیادی ارکان تہا زکوٰۃ تذکرہ فرمائیں، زکوٰۃ آسان مفہوم ایشیں کہ مالدارانی مال تہا کسانوکیں حصہ اللہ پاکا غریبانی حق مان کرتا، سال تہا 2.5 فیصد، 2.5 درصد آ غریبانی حقیں سال تہا یک گشتاں آ دیگ لوٹی۔ اور اگر کشت و کشاری صورت ہیں، درچے، گڑا درچے کہ ثمریں یا متی کشت و کشار ثمریں، آئی تہا ہر رونے سرا، ہر کشت و کشار فصل کاٹ کنگا بعد اگر سیاہ آپیں، گڑا 20می حصہ ایں، اگر خدائی آپیں، اورے آپیں، گڑا دہکیں 10می حصہ ایں، آ غریبانی ایں۔ باقی غریب کئے ایں، کئے را دئیگ لوٹی، آ بھی اللہ پاکا واضح فرمائیں تھا قرآن شریف تہا ہشت مصرفاں، انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل۔ شانی تہا بنیادی چیز فقیر ایں، ہما کم دست ایں کہ آئی کرا اینقدر نیست ایں کہ مطلب ایشی کہ مروچی ایں دورے تو حساب ءَ بچارے 52.5 تولہ چاندی قیمت ءِ کچا زر نیست ایں، کوئی لکھ 1.5 لکھ ءِ کچا آئی کرا رقم نیست ایں، گڑا آ مستحق زکوٰۃ ایں، تو آرا زکوٰۃ دات کنے۔ مطلب وتی سیاد و وارثانی تہا شاید بی بی آرا دات کنے؟ اے سکیں شریں سوالے۔ اے سکیں شریں سوالے۔ شہ درساں ساری حق کہ استیں تئی جندے غریب رشتہ دارانی، گوہاریں، براسیں، گوارزہکیں، برازہکیں، تروئیں، ناکوئیں، ترزہکیں، ناکوزہکیں، اگر اے غریباں مستحق زکاتاں، شہ درساں پیش ایشانی حق بہ اے وجہ گیشترے کہ ادا تو دو ثواب کٹگا یک حسابیا۔ یکے تو تئی زکات ادا بوگا ایں، دومی ایشیں کہ تو ہما جو رشتہ داری ایں، آرا نبھائینگا ئے، آرا پورا کنگا ئے۔ باقی ہاں، وتی اولادا دات نہ کنے اور وتی زاگ نماسک پڑاسک ایشانا دات نہ کنے، وتی پس ماس پیروک بلوک ایشانا دات نہ کنے۔ باقی چشی علاوہ اگر کسے کہ تئی رشتہ دارانی تہا گوارے براسے، گوارزکے برازکے ایشی مستحق زکاتاں تو اولی حق ہمیشانی ایں۔ پدا کجام اول پیش زرانی پدا درویش۔ تو اول ایگریکلچر تو مثال دا کہ کسی ہما درچک دار یا کہ آئی فصل است آئی حوالے ءَ۔ دگہ یکے اگاں سرکاری نوکری، مطلب آئی انکم آئے گئے، بلے آ رچو سیونگ نیست گڑا آ چے وڑا گشینگ با آئی؟ ہاں۔ یکے کہ سیونگ نبی اور آ چلگ ءِ تہا ایں اور آئی کرا مطلب ایشیں کہ 1.5 2 لکھ روپے ءِ کچا زر نہ بچیتیں، ماہ اختتام ءَ یا سال کہ پورا بیتیں، آ یکوئی خرچے تہا ایں، گڑا آ بزاں صاحب نصاب نہ ایں۔ صاحب نصاب ہمارا گوشاں کہ بزاں ایسر زکات فرض بی، موتی اصطلاح تہا۔ شریعت بزاں صاحب نصاب نہ ایں، صاحب نصاب کہ نہ ایں، ایسر زکات فرض نہ ایں۔ باز مردم ما دیستہ کہ چار چار حج کناں، ہر سال حج ءَ ریاں، حج ءِ روگ ءِ واسطہ ہوں باز زر لوٹی، حالانکہ انچو کہ بنیاد تو گوشت کہ حج ءَ چونا یکی ضرورت ایں اور عمرہ ءَ ریاں، حج ءَ ریاں، بلے ہر سال ریاں، ہر 15 روچ سر ریاں، یا ہر 2 ماہ سر ریاں، بلے ہمانی جندے لوگ ءِ تہا، یک فیملی ءِ تہا مردمان ورگ ءَ نان نی۔ آیانا یک ہچبر نریاں جست نہ کناں۔ اے بابت ءَ مذہب چی گوشی؟ بچار، پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم یک حج فرمائنتا۔ باقی عمرہ کہ استیں آ نفلی عبادتے۔ مطلب ایشیں کہ بیت احترام، حج اور عمرہ عبادتانی احترام، آنی اہمیت آ وتی جاگے استیں۔ لیکن اگر یک مردمے گندی کہ منی ہمسائگ گژنگیں، منی مردمے یکے لاچاریں، بزگیں، آرا منی ضرورت استیں، تو شاید شریعت، چونکہ دین اسلام دین فطرت ایں، شریعت متشیں کہ بازیں حج و عمرہ چی ایشرا گیشتر ترجیح داں۔ آنا تی ہمسائگی گژنا اگر، مطلب تی ہمسائگی اگر گژنگیں، آئی کسانیں زہگاں، آ گژنہ حالت تا وپتہ، تو لامحالہ مطلب کہ تئی اے چیز تو پدا درد نہ ورنا۔ اے چیز ہاں، اے کامن سینس ءِ گپے نا کہ تو ایشی ءَ چو عام مردمے۔ او دگہ یک چیزے ہستیں کہ مرچی باندا ہما بلیک منی اور وائٹ منی، اے وڑیں یک ٹرم مخلوقات استعمال کنگ ءَ، حلال اور حرام۔ نوں ایشرا ما اے سر گشاں کہ ایشاں شما چون گیشینے؟ مطلب، بازیں جاگہاں یک مثالے من ترا دیاں، فرض کہ من ترا مثال دیاں کہ بازیں کہ گاڑی زوری تو پدا آئی سر منافع زیادہ کاں، یا کہ دکاندار حوالے کو مثال بدے، یا کہ اے دگہ جاگہاں کہ ہما حلال اور حرام ءِ چون، کجام چیز حلال ایں، انکم، زر یا ہر چیز، گپ، خیال، اور کجام حرام ایں؟ حلال و حرام ءَ بچار، اگر تو دو وڑ ءَ بچارے نا، یکے تو جنرلی بچارے کہ جو حلال اور حرام ءِ اصطلاح ایں شریعت اسلام ءِ تہا آ چے ڈول ایں۔ ٹھیک ہے؟ اور آئی متعلق فرمائے، الحلال بین والحرام بین وبینہما مشتبہات۔ حلال بھی واضح ایں، حرام بھی واضح ایں۔ نوں حلال اور حلال شاید شما مطلب کہ ہما مالی اعتبار ءَ جست ءَ، چون اوور آل بچارے کہ ہر چیزے تہا حلال و حرام ایں، ٹھیک ہے؟ اور ورگ ءِ تہا بچارے کجام تئی حلال ایں اور کجام حرام ایں۔ اور مطلب ایش کہ آدگہ معاملات ایں تہا بچارے ہمسایگ ءِ تنگ کنگ حرام ایں، براس ءِ تنگ کنگ حرام ایں، قتل حرام ایں، دژمان حرام ایں۔ مطلب اے بازیں یک چیزے ہستیں۔ باقی مالی اعتبار ءَ شما دومی سوال کو کہ فائدگ چیکہ بگراں یا شریعت ءَ چیکہ مقرر کرتا۔ مالی اعتبار ءَ بچار تو مطلب ایش کہ صاف ستھرائیں کاروبارے بکن۔ التاجر الصدوق الامین مع الانبیاء والصدیقین والشہداء والصالحین۔ آ مردم کہ سچائیں کاروبارے کنگ ءَ ایں، سچائیں روزگارے کنگ ءَ ایں، فرمائیں کہ آئی حشر گوں نبی، صدیق، شہداء و صالحین بیتیں۔ اور آ مردم کہ دروگ بندی، خیانت کاں، کرپشن کاں، مال ءِ عیبا چیر داں، وتی چیزے تہا بلیک منی، وائٹ منی کہ شما تذکرہ کو، اے وڑ کہ گڑبڑیشن مان کاں، او لازمی آ حرام بیتیں۔ تو کتاب البیوع کہ مطلب ایش کہ خرید و فروخت معاملاتانی باریا حلال و حرام ءِ تقریباً پنچ پنچ شش شش جلدانی تہا کتاب آ فقہائے کرامان نبشتہ کرتگاں، اے چیزانا واضح کرتگاں کہ کجام چیز حلال انت و کجام حرام انت۔ اے چیز باید ما ہما موٹا موٹا چیزاں ڈلگ ڈلگینا، اگر کاروباری کن یکی انسانی آ اے چیزاں پسمجھی کہ دھوکہ دئیگی نہیں، مال عیب چیر دیگی نہیں، ناپ تولے تا کمی کنگی نہیں۔ مرچی باندے ڈیزل ءِ کہ میں بیٹری، خیر ڈیزل ءِ کاروبار ہو، واجکارانی ارجان بو شت، لیکن مطلب ایش اگر پیشا کہ کاروبار بوتا، ادا ہم ناپ تولے تہا کمی کرتا، ٹھیک ہے، ادھر معاملات کہ ہستیں اے بوتگاں۔ نوں اگر صاف ستھرائیں کاروبار کن لازمی حلال ایں، اگر آئی تہا کرپشن مان کن، خیانت مان کن، عیبا چیر داں، ناپ تولے تہا کمی کن، حرام بیتیں۔ مطلب اے قلم منا گون پن اے، ایشرا ما زرتا 5 روپیہ۔ ما ایشرا یک مردمے آ نزان ایشی قیمت چکس ایں، ما ایشرا 2000 بہا کنی۔ گڑا اے منافع بیتیں یا اے زر حرام باں؟ یو سکا ثواب ایں۔ اصل گپ ایش ایں کہ یکی تو ایش ایں کہ دومی مردم مجبوری ءَ چی اگر یکی فائدہ چست کنگا ایں اور لازم ایں آ غلط ایں۔ یک چیزی تو زانے کہ مطلب آسان مثال دیں، تو چیزی چارے کہ اے چیز مارکیٹ تا شارٹ بوگا ایں۔ یکی اشکت کہ بھئی مطلب کہ پٹرول شارٹ بوگا ایں، اے دنیا پٹرول، یا مطلب کہ دان کہ استیں پیش زمانہ دان بوتا، گندم بوتا، غلہ بوتا، اے شارٹ بوگا ایں۔ ذخیرہ اندوزی، آ چیز مطلب کہ حرام ناجائز ایں۔ دومی خرید و فروخت تہا بھی مطلب ایش کہ تو یک جائزیں منافع بگر۔ اور اے چیز ہے کہ 5 روپے چیز ہے تو 1000، 2000 بہا کنے، اے مسئلہ جنگی، ٹھیک ہے، اے لازمی چیز پسندیدہ عمل نہیں۔ دگہ مفتی صاحب، کمو سخت ترین سوالے کہ باریں مئے ملک ءِ تہا مرچاں تالان ایں۔ پیسرا بوتا، پنجاب ءَ بوتا، ایدگہ جاگہ بوتا، بلے مرچاں بازیں مذہبی جماعتاں آتکگاں، پنجگور ءَ، خاران ءَ، تربت ءَ۔ ادا یک معمولی چیزے ءِ سرا، یعنی کہ توہین رسالت ءَ را کارڈ ءِ یوز کنگ ءَ را استعمال کنگ اور مردمان جنگ و کشگ۔ یکی وشیں کہ آیا توہین رسالت ءِ سرٹیفکیٹ ءَ کئے دات کرت کن؟ اور دو ریاست موجود ایں، یک سسٹم موجود ایں، یا یک گروہے اے سرٹیفکیٹ ءَ دات کرت کن، اور آیا ہمے گروہ یا شخص توہین رسالت ءِ نام ءِ سر دگہ کسے ءَ را کشت کن؟ سمجھان، اے خیر سنجیدہ ایں یک بحثے۔ اور انو مرچی باندا کہ چلگ ایں اے پاکستان ءِ تہا۔ باقی ایشیں کہ ایشی حکومتی سطح ایشی قوانین موجود ایں۔ لازم ایں یک مردمے کہ ایمان ایں کہ آئی دل ءِ تہا ایں، آ پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شان اقدس ءِ تہا ذرہ برابر گستاخی ءَ برداشت نہ کن۔ لیکن یک ایشیں کہ اگر ہر یک مردم ایشی سزائے دات نہ کن۔ اگر قانون تہا بے شک سزائے موت بھی ہستیں، اے پاکستان قانون تہا۔ لیکن آیا تو اے چیزا ثابت چون کرت کنے کہ آئی دیما گوشتگی اور ثبوت چیاں؟ آیا اے الفاظ کہ آئی جتگاں، آئی نیت و ارادہ چی بوتا؟ آئی یک گپے نقل کرتا یا حقیقت آئی گستاخی کرتا؟ ہر یک مردمے را قانون دستا کنگے اجازت نیستیں۔ قانون گو ثبوتاں، گو تمام چیزاں چاری۔ اور شمزہ ایشی تا اے چیزیں کہ اگر مسلمان پچے اے چیزا سوچت نہ کن، اگر یک مردمے زبانا درات، دوبارہ ات، آئی معافی لوٹت، پدا ترا حق نہیں کہ تو آرا سزا بدیے۔ آئی معافی لوٹت، اگر اجتماعی طور آئی گستاخی کرتا، اجتماعی طور آئی معافی لوٹت، زبان لگوشتا، شما غلطی بوتا، گپ جن ختم۔ تو اے وڑ کہ ہر یک مردمے ایشرا وتی دستا بکن، تو اے چیز ہم شریعت اے چیز اجازت نہ دنت، جبکہ تمامی معاملات موجود ہیں، اے حدود تعزیرات درا موجود ہیں۔ یک دگہ چی گڈسر یک جستے شے کہ فرض کن، عید میلاد النبی، مطلب ہر سال منائننتے، پیغمبر مطلب ودی بوگے روچا منائننتے اور پیغمبر وفات بوگے روچا منی خیال منائننتے۔ اور پدا نعت خوانی اودا بی تو ایشیں یکی وشے کہ اے ہمے رسم جند نون شروع بو سکتے، کوہن بھی نہیں، نہ، ایشرا صحابہ ٹیم بھی وڑے چیز نہ بوتا۔ اور عید و وشی ءَ گوشاں، مطلب وشی کہ بی گڑا عید بیتیں۔ گڑا آ و یک سوگے روچے، اے بابت ءَ عید میلاد النبی بابت ءَ شما چے گوشے؟ بچار گپ ایش کہ اسلام ءِ تہا دو عیداں، یکی عید الفطر، یکی عید الاضحی۔ یکی کسانیں عیدیں، دومی مزنیں عیدیں۔ چہ دوئیں عیداں علاوہ دگہ عید نیستیں۔ اور اے تئی اطلاع اور چاروکانی اطلاع واسطہ عرض کنگا ہوں کہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ چاہے پیدائش بہ بیتیں یا وفات بہ بیت، وفات خیر ہستے، لیکن پیدائش جو ہستیں تاریخ آ متعین نہیں، آ واضح نہیں۔ بعض گوشی 9 ربیع الاول ایں، 10 ایں، 11 ایں، 12 ایں۔ ای کہ ہستے ربیع الاول ماہ بوتا۔ باقی ایشی جواب شما ودا کہ مطلب شن کہ شہ ہندوستان ایشرا سال 100 سال بی، 150 سال بی کہ 150، 100 سال ساری اے شہ ہندوستان درہتا۔ باقی نبی علیہ الصلوۃ والسلام واجہ وتی زندگی تا ہچ قسم عید میلاد النبی نہ فرمائنتا۔ نہ واجہ ءِ دنیا چی پردہ پوشی ءَ بعد صحابہ کرامانی زمانہ 12 ربیع الاول اتہ، 12 ربیع الاول، آیاں ہچ قسمہ اے وڑیں عید میلاد النبی نہ کرتہ، نہ دگہ تابعی ءَ ثابتیں، نہ صحابی ءَ ثابتیں، نہ امام بخاری کرتہ۔ اے تو شی جواب تو ودہ کہ رندے چیزے وقت کہ رندے چیزے ایشی گو دین اسلام ءَ کار نہیں۔ اے تو مطلب شن کہ مئے واسطہ ہر وقت نبی علیہ الصلوۃ والسلام ءِ سنتاں تو عمل بکنے، تئی واسطہ پوریں سال ربیع الاول ایں۔ مئے ایمان ایں کہ کجام روچا نبی علیہ الصلوۃ والسلام پیدا بوتا، آ روچ بابرکت، آ روچ کجام ہفتگ ءِ تہا آتا، ہفتگ بابرکت، آ ہفتگ کجام ماہ ءِ تہا آتا، آ ماہ بابرکت، آ ماہ کجام سال ءِ تہا آتا، آ سال بابرکت، آ سال کجام صدی ءِ تہا آتا، آ صدی بابرکت، آ صدی کجام قرن ءِ تہا آتا، آ قرن بابرکت، آ قرن کجام زمانگ ءِ تہا آتا، آ پوریں زمانہ کہ ہستیں بابرکت۔ بس ایں، دیما بریں۔ بس ایں۔ منتوار مفتی صاحب، چوناہا تئی لک لک منت، گیشتر مئے وقت ہم دا ہلاس۔ جوان، منتوار، سلامت بے۔ منتوار، مہربانی۔